obboloma dhiiga jenna obboloma dhiiga kana keessa obboloma dhugaadha obboloma haadha fabbaraadha lamtu jira takka kan jalqaba limitiin isaa bakkirraa jalqabu obboloma haadha fabbaraa dhufurraa eegala haadha fabbaraa kan dhufu kanarraa eegaleetti osoo deemu hanga sabaatti deema jecha hatta saba bira hutee hanga kalaraatti deema jecha fakkeenyaaf amma biyya faranjiidhaa yoo dheeyxan namni gurraachi hundi akka obboleeyyanitti wallaala biyya faranjitti akka obboleeyyanitti wallaala namni gurraachi waliif dhaabbata maaliif jennaan akka obboleeyyanii waan wallaalaniif nuti kun gamta karaa dhufne jee waa yaaduuf ka Itoophiyaatis ka Naayijeeriyaatis akka tokkotti ilaalama jecha kun obbolummaadha jedhama akka ilaalcha ilma namaattiin isin hin jeebeeka kana keessaa shari'aan kam ictibaaratti kannite kam bakka kanniteef jennaan bakka dhiigaatiin yoo dhufe obbolummaan fudhatama qabu obbolummaan. Obbolummaadha maqaan jedhu kun itti mogga'u obbolummaa haadhaaf abbaarraa dhufe jecha obbolummaa haadhaaf abbaa oga jennu haadhaaf abbaa tokkorraa dhalatu yookiin immoo abbaa tokkorraa dhalatu yookiin haadha takkarraa dhalatu yookiin immoo sambira hutee al-ukhuwwatu minar radaa'a hatta gosa gosa illee yoo ta'an obbolummaa harma luuggiinsaan dhufu jecha harma takka yoo waliin luugan nam tokko gartee harma qaalletti takka nam lama yoo waliin hodhe yoo saba fedhellee ta'e biyya adda addaarraa illee waliin dhufe harma nama tokko walitti luyinaan obbolummaan kan namteef jecha obboleessa harmaati jecha kun obbolummaan kan akka shari'aas lamatti hin banameeha kaan ammoo sabummaan ni jira namni akka sabaatitti gartee saba fiitiif yaadu saba fiitiin dhaabbatu maal taa'ayyusha jedhamee gartee akka hawaasatti hawaasni kun hawaasa waliif wahiiti jedhamee hawaasa walitti dhiyaatu hawaasa gartee hundeensaa tokkooti jedhamee waliif yaadu waliif dhaabbatu rakkoo walirraa deebisuun. Wal gargaaru uuma jiraati. Ammoo garuu obbolummaatti lakkaa'u jechaa kun obbolummaan jedhamu kun obbolummaan kan foonii qofa isin hin jeebee haa takkaammoo harmaa jecha lammiin kan obbolummaan harma luuguudhaa hoosisu yookiin immoo waliin dhalatu kan obbolummaan hagama foonii obbolummaa lammaffattis dabarra obbolummaa lammaffaa obbolummaa ilaalchati. Obbolummaa ilaalchaa hogga jennu ilaalchi kun bakka adda addatti qoodama bakka adda addaas in keessaa tokko ilaalcha gartee amantiidhaati amantiin baay'ee ilaalcha maaliif jennaan fikirii waan sammuu namaa keessa jiru waan namni sammuudhaan xiinxalee laalee waan sirriidhaati jedhee qabatu amantiin kanaaf obbolummaan ilaalchaa obbolummaan hubannoodhaa maalii kunis ni jireecha ilma namaa keessa fakkeenyaaf Itoophiyaa innatii wanni jaantun dhiigaa miti beekan walitti sii fidu maaltu walitti sii fida jennaan fikirii ilaalcha. Ilaalcha gartee nuti biyya takka walitti qabna nuti akkana ta'uu qabna waan jedhu gubbaa dhaabbatameetichi deebi'amee ilaalama isin gale dubbiin oromummaadha jedhamu kun itti gaafa gaddeebitee ilaalte dubbii dhiigati jecha kan ilaalcha adda addaa wajjin qabutu dhiigaa jecha firooma jedhee mataa walitti deeffatee jiraata soo kanaaf kan ilaalchaa kanatu jira kan lammaffaadha kan ilaalchaa kana keessaa hoo islaamummaan kamiif ictibaara kennite. Kan ilaalcha gandummaatiin walitti qabame moo ilaalcha gartee biyyaatiin walitti qabame moo ilaalcha gartee reefuun tana waa'ee kalaraa haafnee ture kalara gubbaatti ilaalchatu jira akkuma gartee dubbiin dhiigaa jiru ilaalchinis jira kalaraa san gubbaatti lachuu walirratti gartee walitti qabame achirratti. Hami islaamummaan ictibaara kanneteef jennaan islaamummaan wanni isiin ictibaara kanneteef kanarrattis obbolummaa islaamummaadhaati jecha obbolummaa islaamummaadhaa ala jiru ictibaara takkaalleen kanneef islaamummaan baay'ee wayi namni hedduun maybe as jala deemee. Waan hin taane dubbatin jechuun ni mala waan an dubbachaa jiru guutuu waan ragaadhaan gartee lafa taa'ee jiru waan gartee qabatamarra jiru malee waan gartee qura'aana rabbii keessatti rabbiin gartee ayatoota hedduu keessatti nuuf hima malee waan inni ifi lafaa ka'ee dubbadhu yookiin immoo ifi lafaa ka'ee maxxansuu miti akkasitti naa hubadha. Kanarratti maaliifin akkana jeebeeytani hayyee obboluma bakka lamatti adda qoonne obbolummaan takka tagama dhiigati jenne tagama dhiigaa san keessaa islaamummaa keessatti fudhatama qabdu ilma haadhaaf abbaa tokkichaati dhume kanaa achi namni jiru obboleessa keetiin jedhamu jecha fira keeti jedhamu malee aanaa keeti jedhama aanaadhaa fi obbolummaa wal adda beeka aanaan waan biraati obboleessi waan biraati kana lammaffaa immoo obbolummaan obbolummaa ilaalchati jenne ilaalcha keessatti immoo amantiin ilaalcha keessaa tokko jenne amantiin ilaalcha waan jedhamee gartee kilaasikeeshina aayidiyaa keessa gartee takka ammoo aayidiyooloojii jedhamu keessaa takka. Isiin gartee faayidiidha dhugaa amantiidha amantii ta'uudha wajjin ammoo aayidiyooloojii keessa neeti hizbiin hayyee kana lammeeni jenne kana lammeen irrattu islaamummaan bakki isiin ictibaara kanneteef kaaniif islaamummaadha kaaniif waliin dhalachuudha mana takka keessatti maatii takkarraa waliin dhalatu dhumte namni maatii takkarraa si wajjin dhalanne obboleessa keeti wanni jaamuuf hin jiru ati gartee obboleessa kiyyeettee wanni gurbaa dhiiraa tokko harka fuutuuf hin jiru jecha nama gartee obboleessa kan keenya tahin. Obboleessa baate ilma gandaati bari jettee wanni harka fuutuuf hin jiru ilma dhiiraa takka ammoo intala dhalaa takka wanni itti maramtuuf hin jiru jecha
kana bira gafa dabarre obbulumman tun isarra hanga isati jin obbulumman isarra hanga isati wanni ja ukun gabab dumatti obbulumman idea da fi wanta jinne mitire obbulumman idea da ideology da takamo ilalcha obbulumman ilalcha hundi isitu ega duniya ta gubba dufte if barte guddate bo dufte illa islamumma ta kitti male male fi jannan kullu mauludi yuladu ala alfitra shuftum man ilman ma to islamumma da ta gafa dura da to si wajin da latte cha islamumma ideology bra hundi ega da latte guddate bo da sirra cana ma deema hatta kafirumma gafa sirra cana da deema da kani si tamma kandura wan bra gafa sirra cana da deema da kani si tamma kan islamumma kai sammo wani tamma kum tun jurtu male jannan islamumma ta te da latte gafa da latte muslimati يولد على الفطرة فأبواه يهودانه أو ينصرانه أو يمجسانه خناف أبلمان قافت على التسي وجن ألا وانتي أبلمان قرتي قافت على ثرة نما إلما ما أردت لدن ديسو عقيدة أيها عقيدة وجن ألت تكامو إسلام ما تي وجن ألت وان إسلام ما لا ألا أمو قجا خيسا لفاتف في الدابيخ ولا كفريجي كريست الناس كبرلو واقف الناس كبرلو وما فيته قجا خيسا إفتي في الدملي فطران اسلام ما ريتش توكو خان خلى ما فاد مو غاف اس ديبيني وبولمان دالوتا وبولمان دالوتا هانغرتي فون تكرا دالتن جنو غاف دالت الراجل قبدي سنس قبلنا هان دالوتا غاف دالت الراجل قبدي اكسي اي سرت دابتي هو اي سرت دابتي حاجه وجل غاف تشي ديم تمو وبولمان دالوتا تكامو تنفوني غاف قبري غسنت ادافي تتيتي دنيا تنقب بها جيراتها تبليني والجنجراتها والليف جيراتها والغرغارتها والجنن ابتا غاف قبري غسنت بود سموني تك والليف دبل عندن ديس والراي رس عندن ديس واتك خيسن جيرتو تشو بود قبري غسنا نتفطت فايل لخي قفمي تشواي وبلمات يوجو والقبته وني قدنا مسن سي غولو دند دنيا غبتي دعاي سي غولو قفوان دعاي داتشي دعاي وان الغان سي غولو دند فسي غولو دند سنيا تشو واتك ني سي غولو دند ونجرو يتش دعاء ومسن ون نتي سي غولو دند لينكي اسلام ما خيسن لينكي اسلام ما خيسن سيغي سنمتو لينك اسلام ماتين من لينك خاني نيمتي لينك بول ما فوني شاني نيمتي لا لينك اسلام ماتين دعائي ولي فقولون دن دهما ايسر رانغ ايساتي غا بول ما خان الاخلاء يوم اذ بعضهم لبعض عدو الا المتقين رب سبحانه وتعالى بول ما غاف سورس الى ابليني غاف سن طلات ولت هاريج ورس الى دنيا غبتي فيرا ورس الى غرتي انتي دافي انا دا دنيا غبتي بعضهم لبعض عدو غريس اني غري دفتلات غافس واهلا واهلن صاحبن وبلين فرافي آلين غافس دنيا غبت سي ولين جراتا تورتي غاف قيامة الا تسيتات الا المتقو ورغرتي ربي سوداتو ملي ولي ربي سوداتو وبلوم ما ساني غافس سكومت فوفت تيچا خناف وبلوم ما غرتي سرر ايرين سي غبا هو غدابني ديرين وبلوم ما هنداتو دنيا مغبرتي غبابتا ولا خفوني جي ولا الى التاجي خوان فيت الا وبلوم ما اسلام ملي وبلوم ما اسلام غاف دلت سي وجي دلتيت غافتي دوتل سي جل قبري دقي غافتي خاتل لي فردوس غرتي والانسان رب ليس خيتي ولي يخي مو جنته ولي دال تنجچ كان غبا دا بده غند برماني تشرب ايتني حتى اب ليس من كان كي خان سلاسي ولي ولفونيتو غمي اني تدعاء سي غدون غم ابلما اسلام ما سنجلاني يچ غم ابلما ربي جلاني يچ خنته بت مو دقب قبطي سدفادا ابلما كافرا خغرتي ما انت ننمي ادون تو كو لي جنان نيسو خليس افي كره غرتي ام متنس تو كم متنس ابلما ولتين قبنو وانجو وبولما ولتين قبنو جنان اكمت كسجتا ابدا وني كان انجرتو نتجالتو جبتو ابليني ايات ربي تنسني فيما ايات ربي سن غبا دابدا تجيتش خيس مدالا ابليين ابليين كي يوري غرتي دبيت انا ردو غورا جرتن ايات ربي تنسني هما ايات ربي سن غبا دابدا تجيتش خيس رت مدالا جيتش ربي دفنان نمن جيتش يفي هند غدارن دوي برد بريتش ربي سبحانه وتعالى قران سا خيس تمال جابيتني هيا سورة نساء خيس الرب مالجا نيوان كلامي بل لسين سنين سورة نساء آية ربطك وفرتم يفرر تسر دقي فدا قرآن سر قرآن متي قلبين دقي فدا قلبين ورر قرتي خلي سوائي أبلوم ما راخنا خافتاني هفرسات ورطان جيتش أبلوم ما ليسي تي ربين أبلوم ما جبدو سن ليسي ربين انتم تكامو جالل ما هو اوكي يچ مال جيد اوكي ربين يا ايها الذين امنوا يا ور ربي انت امنتني جرت يا ايها الذين امنوا يا ور ربي انت امنتني ايمانك قلبي خيسا قبد يا ور نبي يما ارغما ربي دغوم ستنجچ
لا تتخذوا الكافرين أولياء من دون المؤمنين. لا تتخذوا هنقولتنا الكافرين كافر توتا هنقولتنا كافر يتشا غباب دمتي نما ربي دي يتشا نما الله كيبلو دي سواء النمس كريستانة تها سواء النمس واقفتها تها سواء النمس غرتي مشركة برا غرتي خواقفة نن على الرجل تها سواء النمس يهودة تها سواء النمس غرتي مجوسي تها أبفدها تهو يتشا. لا تتخذوا الكافرين أولياء من دون المؤمنين. لا تتخذوا هنقولتنا الكافرين ورا ربي تنأمن أولياء جال اللون قولتنا أبولم ما ليس جال الله ربي سلورك أجره هتشا أبولم ما فو بر لي بلي فو جال الله ربي سلورك أجره. لا تتخذوا الكافرين كافر توتا قولتنا أولياء جال اللون قولتنا من دون المؤمنين ومن توتا علت نما ربي تأمن أسوك أبدو نما ربي تأمن سن ديفت أمن ما يدوتا كرار قاجرا نما قرتي أول به أن ماري ماري كي مسلم را أرمو كريستانة تورا ناوية آية خانا قبتي أبلي سخي أبلي تي دوون قرتني يتشون كي سنني ملابي خي نمني دوون قر أوان كان جي معذور ربي برتي دوون قرتني يتشون كان كريم ملايات خان ولكن أمو جتش ربي خانا برتي أم بكتا من جراء إفلال أبلي سخي جتش ربي يخون مال لان جتشا جرا أن أمو قبتي خارا ربي نجي سنرن دي ما جرا. لا تتخذوا الكافرين أولياء من دون المؤمنين مؤمن توتا أستي سيقلي مؤمن توتا ديفتني يتشا لا تتركوا موالاة المؤمنين جتشبر جال المؤمنة أتخيسني جال الكافرة أبدا نما أسم فلاتي ناجي ما لي في جنان بودة تلفتن سيني فيني ما آيات براه الدجرة يعني وان خنا سبب سالة فخاء وتعليل سا سبب سا خنا مو رقاك أبتا ما جرين يخين يخيس جروة جن سيني بس أسفدية جا. لا تتخذوا الكافرين كافرا قلتنا أولياء جال اللون قلتنا من دون المؤمنين مؤمن توتا ألت أتريدون سا إسنساني برباد دنيجي أن تجعلوا قلوا برباد دني لله ربي فعليكم إسن الرتي سلطانا رجاجر وبربادني مبينا سلط قرت الرجاج دري بهاته أك إسن مؤمن يفتني كافر مت أنفتن إسلام ما جعل قسمة إسن الترج على وانج أخنا أكن ببرة رجام برسن دهاتو بربادني إسلام ما جعل أرمة ترسن فرديدا إسلام ما جعل غندمة ترسن فرديدا إسلام ما جعل نانمة ترسن فرديدا ربي درت برت جافته مود أفرجا في قرو بربادني خنا ربي تجيبها جت ربي تقول يا الذين آمنوا يا رب اتبعوا لا تتخذوا هن قلتنا الكافرين كافرتوتن قلتنا أولياء جاللون قلتنا من دون المؤمنين ومن توتا أستي خانا جتشون أمتا كافرة طولن أولينا يتشون لا كسيتشو من سنبودر التلفنا أمتا كافرة نمستي هم تويادين هن دطلت أولون درق أما شريحة إسلاماتي لا ينهاكم الله جي ربي وانو تهم يجروا في جتشا خانا خانا تكفى أبولم ما ديسي جاللون قلتون شريحة إسلاما خيستي هنجروا جنة يتشا جاللون ما بودا برخوا أبولم ما نوف أما ربي القرآن خيسة مالجي يا أيها الذين آمنوا يا ورى ربي أقوم سيساني ربي تأمنت لا تتخذوا بطانة من دونكم لا تتخذوا هن قلتنا بطانة جتشا جالا لون قلتنا أنتوتا قلتنا متنفتنا يتشا من دونكم نما إسني على جرورة نما إسني على يتشو نما مسلمة على جرورة أكسي لا تتخذوا قلتنا بطانة أولياء وليين قلتنا جالا لين قلتنا من دونكم نما مسلمة على جرورة يتشا إسنر ألا ما جرورة ها إيش هي تشانغر سيفتني برسي جالا لبر أمبر أكن أنت هو جرا كاس أنت هو جري تني وان أنت أنا خيس إساني ولي ننسيني نادا هجي مالك جبيت ربي سبحانه وتعالى كنا لا يألونكم خبالا جبر لا يألونكم إيش أنجر لهم قرتي خم بكون نام فرنا يجى خبالا جتشان هم توسني يا دودا في إسن هلا يا إسن نكو دا في بلا إسن تبوس دا في ركو إسن مدتشي صورتي بكون نام كبان جيسان هو قصي دورة أنسف ففكيسان سيدورة ثانية نافعتي بر أبلي يعني سينجا لغة سفكات تأتي حقيقة أنا مور أقام تيجا دوبرة دي بيتا قافل على تو واحد دولا فجرا أما دورة سينيمين توري نمني أرتيستي وهي وان كان نافع أرتيستي وكان نافع وان كان سو الجنتين يوتي مش أيو مثلا موسيقى أو الجنت لين تو سو كان هو الجنتين يتابع نون أنجي في بي بي سي أفن أروم خلني بيتني بدي خجنا مقال قال مسلم هذا وخان بي بي سي خانته متنسى وهي متنسى افغانستان كيف تكنت مسلمين دوامي جي يس جتجي هو غن كن جي لالو سوره امته امامته مرتين نرجي جي هو غن اركافو لكن لالو افغانستان كيف تكنت طالبان دوامي ولا مال جي دبتا يس يتستيس شوت اشرت خلاص رفت من هون اذا قال ايش هذا بينجو اها الا انه نفكت ملي انا في سنتون ارتستي دا حواس في جنة جنة دي ما جرى وايت كوما رد لغاجرا الا دوبين كيسن ومجرتي خيسا خيسا ندورين بينن سا ونجو اسا قال ييتشا خلو غبار ابن هو قال لهم اسغما تكو تسديبين نما تكو تو ودو
dhimma gartee isa kana naaso bira dabruutu irra gaariidha. Privacy namaa keessa hin seennu. Waa hunda afur rabbiin akkas jedhe laa ya'luunakum khabaalan carraa argatan hundatti isiniif fayyadamuudhaaf hallayyaa isin buusuurraa warra boqonnaa hin qabne jecha. Warra hin boqanne warra xiqqoollee gartee tola isiniif hin qabne jecha. Sanboodoo rabbiin maal jedhe qad badat ilbaqdaa'u min afwaahihim. Hammaataan silaa garaa isaanii keessa jiru afaan isaaniitiin beeja. Qad badat mul'attee jirti albaqdaa'u. Jibbanti isaan qaban min afwaahihim afaan isaanii keessaan gabbaate mul'atte jedhe. Dhukkubni isaan garaa isaanii keessa jiru dullachuma garaa isaa jiru qofaa hanga ba'ee gaafa nabii rabbii arrabse hanga ba'ee gaafa waan takka dalage sii galuudha qaba jecha hirriba irraa si haasuu qaba ayata rabbii kana fassaruu taati jecha. Wamaa tukfii suduuruhum akbar rabbitu beekaa nama hundira rabbi nama beekaa beeka maaliif nu uumee mire akkatti uumee beeka rabbiin qad badatil baghdaa'u min afwaahihim. Namni baay'ee dawwee jecha rabbii jiruusaa keessatti gartee bakka itti ajajamuun godhatee jecha rabbiif dura kaayee fudhatee abadan hin dogongoruu beekaa. Maaf hin dogongorre beektanii jecha rabbiitu karaa hunda isa oofa yoo gaafa jecha rabbiitirraa maqee qofa dogongoree jecha namni kun. Qad badat dhugaa mul'attee jirti albaqdaa'u jibbanti isaan qaban min afwaahihim afaan isaanii keessaa gabbaatee mul'atte wamaa tukfii suduuruhum akbar waan qomti isaanii awwaaltee dhoysitee teessitu irra guddoodha. Jecharree funtaniif qabee sammii haanuma jiru. Namni kun gartee qarshii walitti qabeetiti dhaaba wahii gargaaruudhaaf deemaa jira. Osoo inni kana gargaarsaaf deemaa jiruutiti namni silaa inni niiraa guuree itti geessu maal ja'aani kana beeka afaan isaarraa dhageenyitti. Afaan isaarraa dhageenyi. Namni inni niiraa walitti qabee bira geessu kun maal ja'aan namni inni gartee silaa anaaf deemu jira, anaaf dhaabbatu jira, anaaf du'u jira, anaaf qabsaa'u jira itti beeku kun maal ja'aani dura gartee biyya teenya haa qabannu. Gaafas booda gartee yeroo waaqni je'e amantaa arabaa tanas arabaaf galchinee amantaa oromootis oromoodhaaf deebifnaa jedhe. Kanarra dhaabbateeti namtichi kun ahaa illaa anasoon hin beekin islaamummaati irratti duulaa jira jechuudha waa hunda lafa kaayee jecha. Kanarra maal jechuu barbaadeeti namni hundi yaada akkanaa qaba jechaan jiru laa akkas jechaan jiru namni hundi kana yaadas jechaan jiru laa wanni jechaa jirummoo maali? Qad badatil baghdaa'u min afwaahihim dhukkubni isaan. Yeroo hanga takka dura tuttufaa turan san waan bilaashin lafaa dhufee miti jecha. Ijoolleen waan mana cufatanii mana keessaa haasawan ijoolleen gabbaatee dubbattii beeka. Waan mana keessa gurguddaan isaanii dubbatu ijoolleen xiqqoon gabbaatee haasofti. Kanaaf qad badat dhugaa mul'attee jirti albaqdaa'u jibbanti min afwaahim afaan isaanii keessa wamaa tukfii suduuruhum akbar wanti qomti isaanii dhoysitummoo irra guddoo jibbannarraa jecha. Wamaa tukfii suduuruhum jennaan maal jechuudha jennaan min al-adaawati lakum je. Ilaatummaadhaa fi jibbannaa fi hammeenyaa fi dhabaminsi keenya isaaniif gammachu ogaa dura taa'uun nuufati bar tokkoo siinya. Hayyee an jirtu kanuma jecha namni fugachuu dhaqaba. Kun dhaamsa rabbiiti. Kun rabbitu gartee nuufi maa jira akkana rabbii nu uumetu nuufi maa jira waan akkanaatti isin bira jira quba qabaadhaa je'ee jecha. Namni kanaa asitti faallaa kana asitti himu namni kanaa asitti gartee hijiba asitti naquu barbaadu. Kijiba sitti himaa jiraa beekii maaliif jennaan waman asdaqu min allahi qiila waman asdaqu min allahi hadiisa rabbirra ka dhugaa dubbatu hin jiru rabbirra ka waa beeku hin jiru waan taateef jecha nama santu sitti kijibaa jiraa beekii obbolummaadha jedhee gaafa obbolummaa ta'een obbolummaa si fakkeessee sitti fiduu jecha. Qad bayyannaa lakum al-aayaati jee rabbii waa hunda ifa isinii babaafne akka isaan qalbii isaanii kee jibbanna guddaa isinii qaban ifa isinii babaafne hin dogongorinaa ittiin hin sobaminaa jechuu rabbiin gartee nu ibsee jecha nu hubachiisee jecha. Ammaas gartee rabbiin ayata biraa keessatti maal je'ee nu ibse laata? Maal je'ee nu ibse? Kaleessa obboleessa keenya tokkotu obboleessa keenya tokko namuma gartee aktiiva gartee nama waama maxxansu. Namni sun waa maxxanse maal je'ee maxxanse isaanirraa deebisaa jira beeka. Warra silaa amantaa biraa hordofu takka ammoo ijoollee kiristaanaatirraa deebisaa jira. Arrabsuun akkanaa miti arrabsuun gaarii miti arrabsuun gaarii miti je'eetiti. Hattaa waan weestarnoonni uummata musliimaatiin jedhan akka gartee barreessaa musliimaa guddaan tokko jedhee zamana kana waan nuti ittiin dhoofne guddaan tokko obbolummaan keenya kan musliimaa ijoollummaan keenya kan musliimaa ilaalcha uummanni yahudaa fi nasaaraa ittiin nu laalanitti if ilaaluu jalqabnee jiru. Obboleessa keenya kun dubbisaa keessatti waan yahudaan gartee maqaa gootee nurra maxxansite faadha nurra maxxansu jalqabe dubbate cirratti nurratti illee maxxanse obboleessa keenya akkana nuun jedhanii warra biyya faranjii jirutu beeka waan jedhu dubbate. Jalatti dhufee komantii tokkoffarratti namni wahii maal je'een beeytaa? Akkuma amma gartee obboloota kee cinaa dhaabbattetti waan akkanaa jiran fakkaata. Akka ati gooftaa Yesuus Kiristoosis argitee dhuftu abdii qabnaa je'een gaafa tokko ati gartee Yesuus Kiristoos gooftummaa isaa argitee as deebitu abdii sirraa qabnaa je'een. Ayata kana keessa rabbii waan nuyi dhaggeeffadha.
ودوا لو تكفرون كما كفروا فتكونون سواء. الله أكبر. من هو الجيفر ده؟ ودوا جري كافرهم جري منافقا ورجرتي ضيفتي جرتي أبلما أفانين سنتهما قلبي دوام براد لجاج روحهم ور أوجس براد فلو تفر أبليني يجتاع هرجع خيسة أولي قد دمي مشينري أولي قف أشعاس جروسون هرجع بيجي مسلمة خيسة يجتاع أولي قد دمي جمة بيجي مسلمة خيسة تي مشينري فأشعاس جرو مشينري جرتي أولي قنا نيسا جروحهم بيجي توهاتي ودوا لو تكفرونا أكسن كفرت بربادن جي ودوني بربادن لو تكفرونا كسن كفرت كما كفروا كسن كفرانيتي ما ليف بكبيرتي مشينري فجاء أودا به هرجع كفر رفوكس قدام ميلاتا هرجع مسلم وقطوني سي بك مسلم هاتو برباد ما جيتشا بك مسلم هاتو برباد ما خرار سي خنات تيتا نمسي لغا هنجرو بيتا مشينري في ديوتة نمسي لغا هنجرو وبلوم ما ثمال مالخي چما خي سلاتنا تنا چما خي سيدي تي وانت يتا يتشا ولكن أمو هرارجي هدو فرحتا قندا خيني نجرم بايدو دريد وانا جرم دريد وانا خيني نجرم مقام مشينري تي مشينري داباني غرغار سنما فكيساني جولي تن إلمان مؤزنا هم دفرتاني كفرسي سنجيتشا خانا قبال أبتونا تبت ودو لو تكفرونا نجالة سنجرخوا لو تكفرونا كسن كفرتن بربادن جي ربين كما كفروكم سان كفراني ربي في غناني إسلام من ربهاني خراحك آدي سني أصو حق نتمر لتو حق أسان فرطو لا في ديبسا غاها خنو دي سني الربت تشي ديبي أنسانتي تكامون وتبوتي خيجن خراحان الربت ترقنين جي جيرنكم جي أنسانتي يتش فتكونون سواء إسني في سانا كسن والكت إتاتن بربادن جان ودو لو تكفرونا كسن كفرتن بربادن قباب دوتي قربا واقفتا دا خسبره تا وقت واقفتا تا تو برباد ملي اكاتي اورم ما خي خيسته مسلمه تا تجراتم بربادو ابدا مچان كريستيانتس اكاسو مكه كريستينا ايسا بروتستانتي تا وقت بروتستانتي تا تو بربادا اورثودوكسي كات اورثودوكسي تا تو بربادا دوغال افارين امو سبون ساني ملابيخ خنا هوغن جه امو پرسنتي ديبرا ديبتين بانو بيخ يرو هند النادر لا حكم له جان عربي وانت شريعه خيسته النادر لا يطلق الحكم عليه سنيغلي تكامو ورتي واني أكا تصادف نمكما خيس أنا ما تكو أرجعتون نادرة جاء مخون وان أكا تصادف ماله وان قرتي حكمي بتو خيس سينو متي يتشا نم تكو لما جرات شنو ملمنو وانا كانت خيس أنكم ندي برا ندي بتوا إيه قرتي أمن تدا هدو تجاد دوي إنما متان ساعات واتو خيس جراك أبدو تان ودو نجا لا تجرخ لو تكفرون كسن كفر تنبر بعد نوري من تابرا هردو فخون سواء أنا تقب ليسس جئيني إلما أدير خيجاتس جئيني أتي إسس نمغتلو إسس كبجي جلس ديمي أيانا سات اللي ولين كبجي وبرباد دي كما كفروا كسان كفران تتل لين كفروا برباد قلت مو كتي كفر تنبر بعد نكتي خراس آني سنديم تنبر بعد نكتي إساني في اللي غرغار سلي تا تنبر بعد نمالي في جنان إساني بغرغار ستو خيستي ربي والأبو جروان تاتيب جيتشا ربي نسمود ما نجي فلا تتخذوا منهم أولياء إسان الرجال اللوغو لتني تكلين قبتنا داجي جال اللوغو لتنا يخي مهمة أنفتنا سيقلي جال اللو قلبي لان قلتنا وجنجراتا إيه وجنجراتا ماليف وجنجراتا جرين يولي سيفيدي إلما نباتا قوتا تينكم قبتي يتشا قبتي وبلجان كيت اللي تهوباتا فرافي آلي خيتي جرخون فرافي آلي خيتي أرسيك أني يتشا إيقا فرافي آلي تي حقا فرافي آلي زراقا بنومك أباني حقا ساني سنفر رائقاتما خبا جال أول جنجراتا يتشا سنبرا دبرين مهنغا أيان ساني بغتين اسينغه جچوغا هودا لا لا خنون دم في سويتشا خنون دتي فركيسون في سويتشا هو وان اوركاتي هيفيتشا اكسي خن وربين غرتي قران خيستنو ابس اينو ما سانيدرا ولا خنا اوهرتين داب النبيها اياني ربي واحد دو ابسا بيها قبطي تنان افرودا ما قبطي جايبا تكنسني مودي ما قبطين غرتي واي غرتي كافر ربينا كم جي ابس كافر وما قرتي فرخيتي تمال جيب سجوا خان رتي قبتي إنه ما خان ندب اللوخان يا الذين آمنوا يا ورا ربي لقوم سب ليس خياتي ورا ربي لقوم سرعي أب ليس تياتي نما ربي لقوم سرعي بعد وين جتنا نماجر وخن جت ربي تبي خي جت ماتي متي جت ربي تنس نماجر جت ربي خان نماجر وخان دورنا نم ندب تي جت خان نفرط وجه إيه سلام مرة بها بيها خرقوها بيها سرتي سرتنا بيها نم آيات القرآن قوتو خيس آيات تكو إنكار آيات تكو فرط وجه تنفرط وتجينا فاتي سجى سلام مرة به قوتو قوتو تون بإجماع الأمة إجماعا يقول لبرا لبتي جيتا قل فلمسؤولين بعض الكتاب وتكفرون بعض فما جزاهم يفعل ذلك منكم إلا أخذهم في الحياة الدنيا يقول آيات ربي خيس اللي جرهم قرآن ربي خيس جره ما لف آيات قريت أمنتني قريت كفرتني شيء كفون با خفض الصوت شوي خفض شوي ما لجئ يوني فقرت آيات تكوت أمنتني تكوت كفرتن تاتا فما جزاهم يفعل ذلك منكم إلا أخذهم في الحياة الدنيا الدنيا قبتي تكين أرقتي ينام نسل ويوم القيامة جنان ويوم القيامة يردون إلى أشد العذاب كتاب جباس الربين قرتي تشدي بسجي
يردون ندي فمن إسان كون إلى أشد العذاب كتاب جبت تشدي فمن ربي غرته إسان كتاب طول أفجر أسد الربا سيد دبت جرخون غرته كافر يهتش نمني غرته آيات ربي ترى تقولي دي آيات نم سنيم خلنا دقي فداس الرت يا أيها الذين آمنوا يا نم ربي تأمنتني تكتش ما ربي لقوم ستن لا تتخذوا اليهود والنصارى جاء ربي الربا سيرتي لا تتخذوا هنقولتنا اليهود يهودا لا في والنصارى أمة نصارى يخيمو كريستانا كريستانا في يهودا إن قلتنا أداجي ما لنقلتنا أولياء جال اللون قلتنا جال اللون قلتني إسام ملنجران نون تساني وجي أبليني هنجئنا أدكنا أكنا نقلتنا جال اللون ساني نقلتنا ربي ما فكنا جئ جنة وما يتولهم منكم نمني إسان سن جال اللون قلته إسان كيسا إسان كبت إسان التحرك مرته إسان جال اللون خي جئت ديدي فإنه منهم إن إسان مرة هيوجي ربي إن إسان ما ولي برول لي خاف وما لي جنة رسول ربي عليه الصلاة والسلام صحابتي تجافة عندي ما تربيها رسول ربي متى الساعة كيامة يوم أبت جنة مالكو بيسي تيف جنة واتكلمكو بيسي نعمو ربي في إرقاسات جالت لجنة المرء مع من أحبه جان صلى الله عليه وسلم إرقال ربي نموتنا مجال التي وجه تاسي فما حتى صحابون قريم مال جأن نتوان اتقم من نخيش أسلام ما خيستي صحابة نبي خينياته خينيا مالي في جنان نمونا مجال التي وجه خاف موان جاميث نما قرتي إرقى ربي جالتي خرار ربي جالتي قرتي قويا برو إرقى ربي أولم ما إسال على ربنا هاتاسس سوما الجرب ومن يتولهم منكم إسن كيسا لم نسان جال الله قرتي قبت فإنه منهم إن إسان الراهي مالي في جنان أيان ما خبجوهم بيه أيانا سلا ربي نردت كفرهم فكي نعم أيانا خليس دبرخون أيانا دعاكو يسوس كريستوس جان أتي دعاكو خان أيانا تهو إساء أمنو لاف دورا يسوس كريستوس قفتا تهو تأمنو قبدا لما فا إني دعاء خافة ميت تأمنو قبدا دعاء خافة ميت شو نمو قرآن وجي والفا ليس إبرا ربت والفا ليس ديگري دباب سدي تبي واني قرآن جاء واني نخون جو وما قتلوه ما صلبوه جاء قرآن هن أجيف نس هن فن نس جاء إسان مو دعاء خيس جاء أنجتشا خناف أتقاف إسان إنجرتي كونغ رابك تنسين جاء يتون وان امنتي تي غيسه تجرو خنا انت تشاجر تيچا سيغله خنا ابرا ربتي فالس اسلام ما ابرا ربتي فالس اجر تيچا اكاسيتي فوچو قبنمني اكاسيتي فلالو قبنمني سنفر ربي خو دقب ومن يتولهم منكم اسن كيس انم نسان جلل لو قدت فانه منهم ان نسان الرهيج الربي وبلين خي وانت قوت قران اسن بيني غرتي اتفنيني اتفنيني بود حسابهون اكنون ابن كنتاني اكنون ابو كنتاني يچا يفا ايغن وان دلينو خيستي إن الله ربي لا يهدي القوم الظالمين ورلبو في ميدي كافر أول إن قدم أقلقل أولتي في بلتي ساوند كافر أول جنقل أتي خراها كأربي سارنك أجيل شو جي خنا الرتي أبتين أنكاسو بربادو تجرى إن شاء الله بودر رتي نتشاء أنفر وائي أبولما أمن توجه والكبسي سيجاو إن شاء الله لما رتي نكاسا خنا خنا يتشا دبين قرتي كافر أول جن جتشا كافر أول جن والكبتي وني سلام من جتو خنا فكاتا ولكن امه ولكن امه جما اسلامتي ودي بني جما مسلمتي ودي بني ربي واي مسلمات الرمال نجالات وبلوم ما اسلاما خنا ربي مال نجالات ربي نكنون جو قران خيستي يا الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمه الله عليكم اذ كنتم اعداء فاصبحتم بنعمته اخوانا فاصبحتم بنعمته اخوانا جئ ربي ورغرتي امتى ابتك في ديدمي تربه والفتابه امتى ابا في ديدمي تربه والقلابه متى غرتي اوسي في خزرج توري ور امتى ابا في ديدمي تربه والقلافتابه هيو ميك افي بي خامك اول الرافته جرس الرب فاصبحتم بنعمته اخوانا جئ انني ربيتين اصبحتم نتات بنعمته انني ربيتين اخوانا وبلينت تنجينس وبلينت كوتات ورغرتي ولينه ور ولي رفته ور والدرد ور وليف قمصو ور وليف حدود ور دنيا قفرت متي اخره في اللي وليف الكايو غاف وبليس دبريس دروخته تا اي دعائي غوف جتا دعائي خيست اسايدت ور كسي ربي سنتاسي سيجي ربي دبته يچا اما ربي القران خيستي الاخلاء يومئذ بعضهم لبعض عدو الا المتقين جي ويا قيامدا جالاللون دنيا غبت جالاللوتي ولبي خوتك وبليستي ولبي خوفتي قلاته وللتأين ولا إلا المتقي ورا ربي سوداته ملئ ورا ربي سوداته ورا ربي سوداته كم تهالات أبلا جنوم يتش أشتيس أبلا ما ساني أكو متفوف التحاف ملئ وأن أبلا ما ساني أشتيس اللي جلاله كنجر ويتش خنا فأبلا يسخي أبلا يتيتيا أبلا ما نسلام وان قرتي وان تاتي متي يتش رسول ربي صلى الله عليه وسلم يرو دبة بر حجة الوداع قبة وان دبة كيسا ألا لا فضل لعربي على عجمي إلا بالتقوى جاني مري حديث عن خيستي تكون كيسن تكون كيسن انجالو تكون كيسن تكون كيسن را قدامتي صدا ربيتي ملي غرتي كل المسلم على المسلم حرام دمه وماله وعرضه شفتم ما مسلمه مسلمه رت حرامي مال سا اي نساء
خبجاني ساتا كأو مكاسة بالليس ولا في خنا خنا وعرضه أبيني ساتي في لبون ساتي في والنهندي سرت حرامي دي يعني أب ليس أب لما خيسة وليف ناتا وليف رفتا وليف جراتا ولين جراتا جيتا خنا أب لما أقعد عليه تا أب لما الحقيقة ده خنا سنتو ديريس مبربادو خنا أول ما لف جنان فروان ديا تاجر وان تاتي بيجي غيري تفراج روان تاتي خنا تشال سنت ديريس مبربادو تمر رتمو كابتن وما تكن أب ليين كأني خم مسلمة ورس إلى قرتي قام سياسة رتير ما تاجرا ورى قرتي خليس اللي واحد دوم التنسات ورواي قرتي سبخيني قرتي تكامو حواس خيني خان أمنتا برا هردفو كريستان أولي والكبتي ورى قرتي بغتي نسينجي مال مالي چاتوري إسان سنف دام سنف دام مفتجرا دونغور قد تقوي في دونغور تاني حواس اللي دونغور سيسي نانجان خان دام سكوب بليساتي نساني دام بيخا دونغور قد تقوي في دونغور تاني حواس اللي دونغور سيسي نان دونغور سمالي تقفى yero hunda mal jittan yoni fi garte namni wa'i amantida dubbate akka wan garte orumun man facatu tilakoyta la khijibirratti gaddabatun in barbaachisu hawasna khenya khijibirratti kotahun in fesisu mituwa hunda antakan khijib mituwa hunda antakan abadan khijibari baradibatti ma no himenuti akka to kontahin bible khaysa gafa deit emmo ciib saati gorra a ciib saati qala khaja utuk kanat lafagute jire yecha tan isa tan khaysan sen numanta waye man tabra khaysan sin sumir gabbat ba wa marbaade tamanu gaba amanu mir gaba khanaf amantin abad ifama ifama etorki nabase haye obuleyen khanaf khijibarratti tokuma nawasa gajjaramun qabu ma fini sin inja beita tigaddabatu fagode mun dandahu yacha boruma diga mudata tokuma khijibagu gaddabatu garu man ugagu batti gaddabati tokuma wal khabaju gubatti gaddabati tokuma